بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دىن ۋە ھايات ناملىق پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە ئۆزىگە ئىشىنىش ۋە ئۆزىنى قەدىرلەش روھى دېگەن تېمىدا توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بۆلۈمى تەتقىقات بۆلۈمىنىڭ مۇدىرى، ئۇستازىمىز مۇھەممەد يۈسۈپ قاراجىم بولىدۇ. پروگرامما ئۈچۈن قىممەتلىك ۋاقىتنى ئاجرىتىپ كەلگەنلىكى ئۈچۈن رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. رەھمەت. بۈگۈنكى كۈندە مۇشۇ ئىنسانلار، ئۆزىگە ئىشەنگەن ئىنسانلارنىڭ قولىدىن جىق ئىشلار كېلىدىكەن. ئەپسۇس، نۇرغۇنلىغان ئىنسانلار ئۆزىگە ئىشەنچىسى يوق. ئۆزىنى قەدىرلىمەيدىغان، ھەتتا مۇشۇ قارىيلاردىنمۇ ئۆزىگە يارىمىغان قارىيلار چىقىپ قالىدىكەن. ئۆزىگە ئىشەنچ قىلغان قارىيلار ھەممىنى بېسىپ چۈشىدىكەن. شۇنىڭغا ئوخشاش ھەر قانداق رەھبەرلەردىمۇ بىر ئىشەنچ تۇيغۇسى بولسا، بۇ نۇرغۇنلىغان ئىشنى قىلىۋېتىدىكەن. ئەمما ئۆزىگە ئۆزى ئىشەنمەي، ئۆزىدىكى بار يوشۇرۇن كۈچقە ئۆزى ئىشەنمەيدۇ، بەزىلىكى ئۆزىنى قەدىرلەشنى بىلمەيدۇ. شۇنىڭ بىلەن نۇرغۇنلىغان سەلبىي ئىشلار كېلىپ چىقىدىكەن. شۇ ئۆزىگە ئىشىنىش قانداق بولىدۇ دېگەندىن باشلاپ كەتسەك، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل مۇرسەلىن سەييىدىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. بۇ ئۆزىگە ئىشىنىش ھەقىقەتەن ناھايىتى بەك مۇھىم ئىشكەن ئىنساننىڭ ھاياتىدا. ئۆزىگە ئىشەنگەن ئىنسانلار ئەسلى دېگەندەك ئاشۇ مۇمكىن ئەمەسلەرنى مۇمكىن قىلالايدىكەن. ئۆزىگە ئىشەنمىگەنلەر ئۆزىدىكى بار ئىقتىدارنىمۇ ئىشلىتەلمەي ئالەمدىن ئۆتۈپ كېتىدىكەن-دە. ئەمدى ئۆزىگە ئىشىنىش دېگەن ھېلىقى ھاكاۋۇرلۇق قىلىپ، مەنچە كىشى يوق دەپ مۇنداق ھېلىقى ئۆزىنى قالتىس ساقلاش ئەمەس. ئۇ ئاللا تائالانىڭ ئۆزىگە ئاتا قىلغان قابىلىيىتىگە، ئىلمىگە، ئىقتىدارىغا ئىشەنچ قىلىش، ئۆزىگە ئىشەنچ قىلىش. ئاللا تائالا بىزنى «ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەمە» دەپ ھۆرمەتلىدى. بىز ئىنسان ئوغلىنى ئەزىز قىلدۇق، يەنى ھۆرمەتلىك قىلدۇق دېدى. چىرايلىق سۈرەتتە ياراتتۇق دېدى. ئانداق بولغاندىن كېيىن پۈتۈن مەخلۇقاتلارنىڭ ئىچىدە ئىنسان ئەڭ ئۇلۇغ. ئىنسان ئۆزىنىڭكى شۇ ئاللا تائالا بەرگەن ئىقتىدارىنى ئىشلەتسە، دۇنيادا مۆجىزىلەرنى يارىتالايدۇ ئەمدى. مۆجىزىلەرنى يارىتالايدۇ. شۇڭا ھېنرى فوردنىڭ بىر گېپى باركەن، بىر ئىشنى قىلالايمەن دېسەڭمۇ راست ئېيتقان بولىسەن، قىلايمەن مەن دېسەڭمۇ راست ئېيتقان بولىسەن دەيدۇ. چۈنكى قىلالايمەن دېگەن ئادەم، قىلالايمەن دېگەن ئادەم ھەر قانداق مۈشكۈلدىن چىقىش يولىنى تاپالايدۇ. قىلالمايمەن دېگەن ئادەم ھەر قانداق بىر چىقىش يولىدىن مۈشكۈل پروبلېم تاپىدۇ، شۇنىڭ بىلەن قىلمايدىكەن. شۇڭا ئۆزىگە ئىشەنگەن مىللەتلەر، ئۆزىگە ئىشەنگەن مىللەتلەر باش كۆتۈرۈپ ئاينداق نېمە قىلالايدىكەن. ئۆزىگە ئىشەنمىگەنلەر باشقىلارنىڭ كەينىدىن ماڭىدىكەن. ئەرەبلەردە بىر گەپ بار، ھېلىقى، مەغلۇپلار غالىپلارنى ئۆزىگە ئۈلگە قىلىدۇ دەپ. ھازىرقى كۆپلىگەن كىشىلەرنىڭكى ئەھۋالى مۇشۇنداق بولماقتا ئەمدى. ئەمەلىيەتتە، مۇھەممەد پاتىھ ئىستانبۇلنى پەتھى قىلىمەن دەپ ئۆزىگە ئىشەنمىگەن بولسا، ئىستانبۇل پەتھى بولمىغان بولاتتى. سىدىق بۇغراخان بوۋىمىز ئۆزىگە ئىشەنچ قىلمىغان بولسا، ئۇ دەۋرلەر بولمىغان بولاتتى. كېيىنكى جۇمھۇرىيەتلەردە سابىت داموللاجىم ئۆزىنىڭكى بۇ نېمىسىگە ئىشەنچ قىلمىغان بولسا، جۇمھۇرىيەت قۇرالمىغان بولاتتى. ئېلىخان تۆرەم ئۆزىنىڭ بۇ نېمىسىگە ئىشەنچ قىلالمىغان بولمىسا، كېيىنكى 44-جۇمھۇرىيەت بولمىغان بولاتتى. دېمەك، مەن مۇشۇ نېمىلىدىمۇ، ئاباي بىر قارىينى مىسال قىلدىم. قارىيلاردىن ئۆزىنىڭ ئاۋازىغا ئۆزى ئىشەنمەي، ئۆزىنىڭ ئاۋازىنى ئۆزى ياراتمىغان قارىيلار قۇرئاننى ناھايىتى تەس ھەدىلەپ، ئاخىرىدا ئۇنتۇپ كېتىدىكەن. بەزى قارىيلار ئۆزىگە ئىشەنچ قىلىدىكەنچۇ، ئۇ رەسمىي بەل قويۇپ بەرمەي، تىرىشىپ، تىرىشىپ، ئاخىرى بارماقتا سانىغىلى بولغۇدەك، خەلق ئۇنىڭغا ئىشارەت قىلغۇدەك بىر قارىيلاردىن بولۇپ چىقىشالايدىكەن. شۇڭا ھەرقانداق بىر ئىنسان ئاللا ئۆزىگە ئاتا قىلغان شۇ بىر تالانتقا، قابىلىيەتكە ئۆزى ئىشەنسە، ئۇ ئويلىمىغان بىر مۆجىزە يارىتالايدىغان بولىدىكەن. ئەمدى بۇ ئۆزىنى قەدىرلەش، بۇ بەك مۇھىم نەرسە ئىنساننىڭ ھاياتىدا. ئۆزۈڭنى ئۆزۈڭ قەدىرلىمىسەڭ، باشقىلار قەدىرلىمەيدۇ. بۇ ئۆزىنى قەدىرلەش دېگەندەك، ئاباي سىلەر دېگەندەك، ئۆزىگە بىر تەكەببۇرلۇق قىلىش، مەغرۇرلىنىش دېگەن گەپ ئەمەس. ئەمما مۇشۇ ئۆزىنى قەدىرلەشنى بىز، بۇنىڭ رولى مۇھىم دېدۇق. ئۆزىنى قەدىرلەش قانداق بولىدۇ؟ بۇ ھەقتە بىر ئۆزىنى قەدىرلەش دېگەن ئاشۇ ئۆزىنىڭ قابىلىيىتىگە ۋە ئۆزىگە يۇقىرى باھا بېرىشكەنچە، ئۆزىنىڭ قابىلىيىتىگە، ئۆزىنىڭكى ئاللا تائالا بىزگە ئاتا قىلغانلارغا ناھايىتى يۇقىرى باھا بېرىش. چۈنكى ئاللا تائالا بىزگە ئاتا قىلغان نېمەتلەر ھەقىقەتەن ناھايىتى بەك چوڭ. لېكىن ئۇ بىز ھېلىقى تەبىئەتنىڭ تەقەززاسىدەك ھەممە ئىشلار ئۆزلۈكىدىن بولاپ قالغاندەك ئاددىي كۆرۈنۈپ قالغانلىقى ئۈچۈن بىز نۇرغۇن قىممەتلەرنىڭكى نېمىسىگە يەتمەيمىز. ئۆزىنى قەدىرلەش شۇ، ئۆزىگە بېرىلگەنلەرنىڭكى قىممەتلىك ئىكەنلىكىنى ۋە ئۆزىنىڭمۇ قىممەتلىك ئىكەنلىكىنى، ئۆزىگە يۇقىرى باھا بېرىش. مەسىلەن، بۇنىڭغا ئەڭ ياخشى ئۈلگە يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ئۈلگىسىدە، اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم دەيدۇ. نېمە، مېنى مۇشۇ مىسىرنىڭكى ۋەزىر نېمە ئىشلىرىغا، ئىقتىسادىي ئىشلىرىغا قويغىن، خەزىنىدارلىق ئىشلىرىغا قويغىن. چۈنكى مەن ئىشەنچلىك ۋە بۇ ئىشنى بىلىدىغان ئادەممەن دەيدۇ. ئۆزۈڭدىكى بار قابىلىيەتنى، ئۆزۈڭدىكى بار ئىشەنچنى ئوتتۇرىغا قويۇش، بۇ كىبىر سانالمايدۇ. چۈنكى كىبىر دېگەن ھېلىقى ھەقىقەتنى، نېمىنى، ھەقىقەتنى قوبۇل قىلماسلىق، باشقىلارنىڭ كۆزىگە ئىلماسلىق. ئەمما ئۆزۈڭدىكىنى يۇقىرى باھا بېرىش، ئۆزۈڭدىكىنى ئوتتۇرىغا قويۇش، بۇ ھەرگىز كىبىر بولمايدۇ. ئەمدى بۇ يەردە پەرقلەندۈرىدىغان نەرسە، بىزنى قىممەتلىك قىلىدىغان نەرسە ھېلىقى نەسىبىمىز ياكى مىللىتىمىز ياكى بىزنىڭكى بىر يۇقىرى ئىلمىمىز ياكى شۆھرىتىمىز، مۇنداق نەرسە ئەمەس. پەقەت ئۆزىمىزنىڭكى قىممەت قارىشىمىز، ئۆزىمىزنىڭ گۈزەل ئەخلاقىمىز ۋە ئۆزىمىزنىڭكى ئەدەپ، قائىدە يوسۇنلىرىمىز ۋە ئۆزىمىزدە يەرلەشتۈرگەن قىممەتلىرىمىز بىزنى قىممەت قىلىدۇ. بىز قانچىلىك قىممەتلىك نەرسىنى ئۆزىمىزگە يەرلەشتۈرگەن بولساق، شۇنىڭ بىلەن بىز قىممەتلىك بولىمىز-دە. ئۆزىمىزگە قىممەتلىك نەرسىنى يەرلەشتۈرەلمىگەن بولساق، بىز قىممەتلىك بولالمايمىز. بىز مۇشۇ 16-ئەسىردىن كېيىن مۇسۇلمانلاردا بىر ئومۇميۈزلۈك، ئەرەب، تۈرك ھەممىسى بىر چۆكۈش بولغاندىن تارتىپ، باشقا مىللەتنى ئۆزىمىزگە ئۈلگە قىلىدىغان، ئۆزىمىزدىكىنى قەدىرلىمەيدىغان ئاشۇنداق بىر ئىش بىزدە ھەممىمىزدە بولغان. بىزدە بەك ئېغىر بولغان، بىز ئۇيغۇرلاردا. ھازىرمۇ شۇ بار. مەسىلەن، بىزدە باشقا بىر مىللەتنى، ئوخشاش بىر مەسىلىنى بىر ياكى باشقا بىر مىللەتنى، يا ئەرەب، يا تۈرك ياكى باشقا بىر مىللەتتىن ئاڭلىساق، ئۇ ناھايىتى بەك ھاياجانلىق، ناھايىتى تەسىرلىك بولاپ كېتىدۇ. ئەمما ئوخشاش مەسىلىنى يا ئۇنىڭدىنمۇ مۇكەممەل شەكىلدە بىز ئۆزىمىزنىڭ ئۇيغۇردىن ئاڭلىساق، ئۇنى ئانچە بەك كۆڭۈل بۆلۈپ كەتمەيمىز. نېمىشقا؟ بىزدە ھېلىقى يېقىندىكى موللا باموللا، يىراقتىكى موللا داموللا دەيدىغان بىر ئېتىقاد بولغانلىقىمىز ئۈچۈن ئۆزىمىزنىڭكىنى تۆۋەنگە قېقىپ، باشقىلارنى كۆتۈرىدىغان مۇشۇنداق بىر خاتا بىر كۆز قاراش، بىر قىممەت، مۇشۇ بىر ناچار قىممەت قاراش بىزدە يەرلىشىپ قالغان. بىزنىڭ مىللەتتىچە مۇشۇ. شۇڭا ئۆزىمىزنىڭ ئادەملىرىنىڭ قىممىتىنى بىلمەيمىز. ئۆزىمىزنىڭ ئىنقىلابچىلىرىمىزنىڭ، ئۆزىمىزنىڭ ئالىملىرىمىزنىڭ، ئۆزىمىزنىڭ زىيالىيلىرىمىزنىڭ، ئۆزىمىزنىڭ پىداكارلىرىمىزنىڭ، ھەتتا ئۆزىمىزنىڭ ۋەتىنىنىڭ، ئۆزىمىزنىڭ نەرسىلىرىنىڭكى قىممىتىنى بىلمەي، باشقىلارنىڭكىنى ئۇنىڭدا ئۈستۈن قىلىشقا تىرىشىمىز ئەمدى. جىق. مەن ھەيران قالىمەن. بەزى ھېلىقى، مەن نەچچە قېتىم دېدىم. بەزى مۇشۇ تۈركىيەگە كېلىپ، تۈركىيەدىكى ئالىمنىڭكى دەۋىتىنى ناھايىتى ياخشى، چوڭ سانايدىكەن. بەزى ئۆزبېك ئالىملىرىنىڭ دەۋەتلىرىنى بەك چوڭ سانايدىكەن. تامام ئۇ ئۆزبېك، ئەرەب، تۈرك، ئۇنىڭمۇ دەۋىتىدىن نورمال پايدىلىنىش كېرەككى. ئەمما سەن ئۇنى ئۆزۈڭنىڭ مىللىتىڭنىڭ ئىچىدە ئۇنىڭدىن ئاشۇرۇپ دەۋەت قىلىدىغانلار ياكى ئۇنىڭدىن قابىلىيەتلىك، ئەسكەرىي جەھەتتىن ۋە باشقا جەھەتتىن قابىلىيەتلىك شەخسلەر تۇرۇپ، ئۆزىنىڭكىنى ياراتماي، باشقىلارنىڭكىگە چوقۇنۇپ يۈرگىنىدىن ئىنسانلار ھەيران قالىمىز. يەنى مۇشۇ ئاياللارنىڭ تۇرمۇشىدىمۇ ئۆزىنى قەدىرلىگەن ئاياللار ئۆزى ئىززەت ياشىيالايدىكەن. شۇنىڭغا ئوخشاش ئۆزىنى قەدىرلىگەن ئىنسان، بۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەزىز قىلىدىكەن. شۇڭا ئەۋۋەل ئىنسان ئۆزىنى قەدىرلەشنى بىلگەندە ھەم باشقىلارنىمۇ قەدىرلەيدىغان. ئۆزىنى ئەمەلىيەت، ئۆزىنى قەدىرلىمىگەن ئىنسان باشقىلارنىڭمۇ قەدرىنى بىلمەيدىغان بولىدىكەن. ئەمدى مۇشۇ قىممەت نېمە بىلەن بولىدۇ؟ ئىنساننىڭ قىممەت قاراشلىرى بۇ قانداق شەكىللىنىدۇ، نېمە بىلەن بولىدۇ؟ بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسا. ئەمدى بىزنىڭكى مۇشۇ قىممەتنى ئۆزىمىز دېدۇق، ئەينە ئۆزىمىزنىڭكى گۈزەل ئەخلاقى ۋە قىممەت قاراش پىرىنسىپلىرىمىز بىلەن ئۆزىمىزنىڭ قىممىتىنى بەلگىلەيمىزكەن. مەسىلەن، بىز ئۆزىمىزنى ۋە ئۆزىمىزنىڭكى مىللىتىنى، ئۆزىمىزنىڭكى خەلقىنى، ئۆزىمىزنىڭ ھەر نەرسىنى باشقىلارنىڭكىدىن يۇقىرى ئورۇندا قويۇپ ئاينداق قىلساق، بۇ گۇناھ ئەمەس ئەمدى، ئۆزۈڭنىڭكىنى. وأنذر عشيرتك الأقربين دېدى يا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەسىلەن، سېنىڭكى يېقىن تۇغقانلىرىڭنى دەۋەت قىلغىن. نامازنىمۇ، وأمر أهلك بالصلاة واصطبر عليها. ئەھلىڭنى نامازغا بۇيرۇغىن، سەنمۇ چىداملىق بولغىن. يەنى بىرىنچى بولاپ ئالىغا قىلغىن. پۈتۈن ياخشىلىقنى، شۇڭا ماۋۇ سادىقىنىمۇ ئۆزىمىزنىڭكى يېقىنىغا بەرسەك، ئىككى قات ساۋاب بولىدىغۇ ئەينە. دېمەك، بۇنىڭدا ھەممىسىدە نېمە كېلىدۇ دېسە، ئۆزۈڭنىڭ يېقىنىغا قىلغىن، ئۆزۈڭنىڭ يېقىنىنىڭ قىممىتىنى بىل دېگەن گەپ ئەمدى. ئاددىيسى، مەسىلەن، بىز بالىمىزنى مۇنداق ھېلىقى ھۆرمەت بىلەن، ھۆرمەتلىك لەقەملەر بىلەن، ھۆرمەتلىك ئىسىملار بىلەن چاقىرساق، باشقىلارمۇ ئۇنى شۇنداق چاقىرىدۇ. بىز ھېلىقى ھۆرمەتسىز ئىسىملار بىلەن مۇنداق چاقىرساق، باشقىلارمۇ شۇنداق چاقىرىدۇ. مەسىلەن، 94-يىلى مەن ئۇستازىمنى يولغا سالغىلى قەشقەرگە چىققان، قەشقەرنىڭ كوچىسىدا كېتىپ بارساق، بىر ئادەم، «ۋاي، قاراجىم، كەلسىلە، كەلسىلە» دەيدۇ بىر كىمنى، دەپتۇ. بۇ چوڭ ئادەم چاقىرىدىغان ئوخشاش، 7 ياشلىق بىر بالىنى چاقىرىۋېتىپتۇ. «قاراجىم، ھاجىم دەپ شۇنداق چىرايلىق ئاڭلاندى ماڭىچۇ. شۇ دادىسىدىن شۇنداق ئاڭلىغاندىن كېيىن باشقا ئادەملەر ئۇنى قارى ھاجىم دەپ ھۆرمەتلەپ چاقىرىدۇ-دە. دېمەك، مىللەت شۇنىڭغا ئوخشاش. بىز ئۆزىمىزنىڭ ئادەملىرىنى، ئۆزىمىزنىڭ ئەھلى ئىلىملىرىنى، ئۆزىمىزنىڭ يازغۇچىلىرىنى، ئۆزىمىزنىڭ ئىنقىلابچىلىرىنى، ئۆزىمىزنىڭ يولباشچىلىرىمىزنى ئاشۇنداق قەدىرلىسەك، باشقىلار، «ئۇ قەدىرلىك ئادەملىكەن، بۇ ئادەم قەدىرلىك.» بىز ئۇنى چۈشۈرۈپ بەرسەك، قانداق قەدىرلەيدۇ؟ مەسىلەن، مۇشۇ تۈركىي خەلقلەرنىڭكى ئىچىدە بىزنىڭ ھەممىمىزنىڭكى قېنىمىز بىر دەيمىز، تۈركلەر بىلەن. مەسىلەن، قېرىنداشلار بىلەن قېنىمىز بىر دەيمىز. بىر يەرگە كەلگەن ۋاقىتتا پەقەت ئوخشىمايدۇ. مەسىلەن، تۈركىيەدىكى تۈرك قېرىنداشلار ئۆزىنىڭكىنى قەدىرلەيدۇ. ئۆزىنىڭكى چىقارغان نەرسىلىرىنى، ئۆزىنىڭ ئالىملىرىنى، ھەتتا ئۆزىنىڭ سەنئەتچىلىرىنى، ئۆزىنىڭ ئىنقىلابچىلىرىنى، ئۆزىنىڭكى كىتابلىرىنى، ھەتتا ئۆزىنىڭ ھەر نەرسىنى، ھەتتا ئۆزىنىڭ تىلىنى، ھەتتا ئۆزىنىڭ تىلىنى، ھەممە نەرسىنى يۇقىرى كۆرىدۇ. بىر قېتىم مەسچىدى ھەرەمدە ئولتۇرسام، مېنىڭ بىر مۇئەللىم دوستلىرىمىزدىن بىرسى ئولتۇرۇپ، شۇ قۇرئان ئوقۇۋاتىدۇ، مۇشۇ ئىستانبۇلدىن ئەكەلگەن قۇرئاننى ئوقۇپتۇ-دە. مەن ئۇنىڭغا چاقچاق قىلىپ، ھەرەمدە شۇنداق چىرايلىق قۇرئانلار تۇرسا، ھەر يەردە قۇرئان تۇرسا، سەن تۈركىيەنىڭ قۇرئانىنى ئەكېلىپ ئوقۇدۇڭ دېسە، بۇ بىزنىڭ بۇ، دەيدۇ. بىزنىڭ دېگەندىكىن مەن چاقچاق قىلىپ، ھەممىسى بىزنىڭغۇ، مۇسۇلمان دېسەم، ما بىزدە بېسىلدى، بىزدە چىقتى. مانا ئۇ توغرا چۈشىنىمۇ، قۇرئاننىڭ ھەممىسى ئوخشاش دۇنيادا. ئەمما بىزنىڭ بولغانلىقى ئۈچۈن بىزنىڭكىنى مۇشۇنداق قەدىرلەيمەن دەيدۇ. ئۇ بىر خاتا ئەمەس ئەمدى. ئاددىي بىر مىسال ئەمدى بۇ. بۇنىڭ ئەكسىچە، بىر نېمىنى ئوقۇپ قالدىم مەن، بىر دانە ھېكايىنى. بىر ئادەم بىر رومان تەرجىمە قىپتۇ. ئىنگلىزچىدىن تەرجىمە قىلىپ، باستۇغىلى ئاپارسا، تەرجىمىمۇ ياكى يازغانمۇ؟ ياق، ياق، يېزىپ ئەكىپتۇ ئۇنى، ئۆزى يېزىپتۇ. يېزىپ ئەكىپتىكەن، يازغانمۇ يا تەرجىمىمۇ دەپتىكەن، بۇ يازغان دەپتۇ، ياق، بىز تەرجىمىنى باسىمىز، بۇ يازغان روماننى ئوقۇمايدۇ، شۇڭا بىز بۇنى ساتالمايمىز كېيىن دەپتۇ. يەنە باشقا كىتابخانىغا بارسا، ئۇلىما سوماي تۇرۇپلا، بۇ تەرجىمىمۇ يا يازغانمۇ دەپ، يازغان دەپتىكەن. بىر ئوقۇپ بېقىڭ، كۆرۈپ بېقىڭ، قىزىقارسىز بەلكى. ياق، كۆرۈشكە ھاجەت يوق. ھەممىسى ئوخشاش شۇنداق دەپتىمەن دېگەندىن كېيىن بۇ ئادەم مۇنداق تۇرۇپ كېتىپ، ئەمدى ئاشۇ ئۆزى يازغان روماننى تەرجىمە قىلدىم دەپ ئۆزگەرتىپ باقاي دەپ، باشقىلارمۇ گېرمانچىدىن، فرانسۇزچىدىن تەرجىمە قىپتىكەن. مەنمۇ تەرجىمە قىلدىم دەپ، ئاشۇ يەردىكى ئاشۇ پېرسوناژلارنىڭ ئىسمىنى، جان دېگەن ئىسمىنى جاك دېگەننى، ئەخمەت دېگەننى جاكقا، مارىيا دېگەننى، مەريەم دېگەننى مارىياغا ئۆزگەرتىپ، ئانداق ھېلىقى نېمىگە، ئىنگلىزچىغا ئۆزگەرتىپ، نيۇ يورك شەھىرىنىڭكى بىر نېمىسىنى، خەرىتىسىنى كۆرگەنتىم دەيدۇ. پالانى يەردە پالانى رايون بار، پالانى رايون دەپ رايونلارنىڭ ئىسمىنى ئۆگىنىۋېلىپ، شۇڭا ھېلىقى خوتەن، قەشقەر، كورلا، ئۇ يەر، بۇ يەر دېگەننىڭكى گەپنىڭ ھەممىسىنى ئاشۇ نيۇ يورك شەھىرىنىڭكى نېمىلىرىنى سېلىپ قويۇپ، ئاندىن ئۇ نېمىنىڭكى يازغان ئاپتورنى مارك ئورېيون دەپ چىقاردىم دەپ ئاپىرىپ قىلغاندىن كېيىن، ئاپارغاندىن كېيىن، تەرجىمىمۇ ياكى يازغانمۇ دەپ، تەرجىمە دېسەم، ۋاي، ياخشى بولاپتۇ دەپ. كىمنىڭ دەپتى. مارك ئورېيون دېسەم، كىم ئۇ مارك ئورېيون دەپ، ۋاي، شۇنىمۇ بىلمەمسىز، شۇنداق بىر مەشھۇر يازغۇچى تۇرسا، نۇرغۇن كىتابلىرى بار ئۇنىڭ تەرجىمە قىلغان، ۋاي، بەك ياخشى بولاپتۇ دەپ، ئاغزىمدىن چىققان پۇلنى بېرىۋەتتى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن 18 دانە شۇ كىتاب ئۆزۈم يېزىپ، تەرجىمە دەپ يالغاندىن ئاشۇ نېمىنى، ئاپتورلارنى نېمە قىلىپ تۇرۇپ، ئايداق قىلدىم دەيدۇ. دېمەك، بۇ بىر يازما ئەمدى. يا راستۇ، يا يازغان، يالغانتۇ، بىر خەلقتىكى، بىر مىللەتتىكى ھېلىقى ئۆزىنىڭكىنى قەدىرلىمەي، باشقىلارنىڭكىنى قەدىرلەشكە كەلتۈرۈلگەن بىر نەرسە ئەمدى. ئەمدى بىزنىڭكى ئۆزىمىزنىڭ قىممىتىنى بىلىش ئۈچۈن بىرىنچى ئاشۇ تەپەككۇر قىلىشىمىزدا، ئاللا تائالانىڭ بىزگە ئاتا قىلغانلىقى، ئاتا قىلغان، ئاللا تائالا بىزگە ئاتا قىلغان ئەقىل ۋە ئىقتىدار ۋە باشقىلاردىن ئۈستۈنلۈك، مەسىلەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇڭا دەيدۇ، ئاللا تائالانىڭ نېمىتىنى بىلىشىڭلار ئۈچۈن ئۆزۈڭلاردىن تۇرمۇشتا تۆۋەن تۇرىدىغانلارغا قاراڭلار دەيدۇ. باشقىلارغا ئۆزىمىزنى شۇ چاغدا سېلىشتۇرۇپ، ئاشۇ ئىشتا ئايداق قىلساق، ھەر تەرەپتىن بىز، ماشائاللا، ھەر تەرەپتىن، يەنى باشقىلاردىن يۇقىرى ئىكەنلىكىمىزنى بىلىمىز، ئۆزىمىزنىڭ قىممىتىنى بىلىمىز. ئىككىنچى، ئۆزىمىزنى ھېساب ئالىمىز-دە، نېمە ئىش قىلدىم، نېمە قىلدىم، بۈگۈن نېمە ئىش قىلدىم، نېمىنى توغرا قىلدىم، نېمىنى خاتا قىلدىم، قانداق قىلسام ئىلگىرىلەيمەن دەپ. ئۈچىنچى، باشقىلارنىڭكى گېپىنى چىرايلىق ئاڭلاپ بېرىش ۋە نەسىھەت سوراش. نەسىھەت سورىغاندىن كېيىن ئۆزىمىزنىڭ بىلگىنىنى قىلىش. ھەر دائىم ئۆزەمنىڭ توغرا، ئۆزەمنىڭ توغرا دەپ تۇرماي، باشقىلارغا ئۆزىمىزنىڭ نېمىسىنى بۇنداق سېلىپ بېقىش. سېلىپ باققاندىن كېيىن ئۇلارنىڭكى بىر پىكرىنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزى قوبۇل قىلىدىغان يەرسە قوبۇل قىلىپ، بولمىسا ئۆزىمىزنىڭ بىلگىنىنى قىلىپ، ئامىدا ئىش قىلىشتا شۇ ئارقىلىق تەپەككۇر قىلىش ئارقىلىق، شۇڭا قۇرئان كەرىمدە تەپەككۇرغا بۇيرۇغان ئايەت ناھايىتى جىقتا. بۇ بىلىڭلار شۇنى، قۇل ئۇنزۇرۇ مازا فىسسەماۋاتى ۋەل ئەرد دېگەن، ئاسمان زېمىنغا قاراپ بېقىڭلار، ئاسمان زېمىندىكى ئاللانىڭ نېمەتلىرىگە قاراپ بېقىڭلار. ئاندىن شۇ ئارقىلىق مۇنداق ئىنسان تەپەككۇر قىلىپ، ئۆزىنىڭكى قەدىر-قىممىتىنى، مۇشۇ يەر شارىنىڭ ۋە ھەممە نەرسىنىڭ ئىنسان ئۈچۈن يارىتىلغانلىقىنى، ئىنسانغا ئاللا تائالانىڭ شۇنداق قۇدرەتنى بەرگەنلىكىنى، ئىقتىدارنى بەرگەنلىكىنى ۋە بۇنى يەر يەر يۈزىدىكى ھەممىسىنىڭ ئەزىز قىلغانلىقىنى، بۇنىڭغا شۇنداق ئىختىيار بەرگەنلىكىنى، يول تاللاشنى. ئاشۇنىڭ ھەممىنى ئويلاپ ئايداق قىلساڭ، ئىنسان يەر يۈزىدىكى ئاجايىپ بىر ئەزىز ئىنسان. ھەر قانچە قولىدىن ئىش كەلمىدى دېگەن ئادەممۇ بۈگۈن كەچكىچە ئۆزىنىڭ قىلغان ئىشلىرىنى، بالىلىرىنى مەكتەپكە ئاپىرىپ ئەكەلگەنلىكى، تالادىن نان ئەكىرگەنلىكى، ئاندىن ئاشۇ ئاددىي بىر ئىشلىرىدىن تارتىپ ھەممىنى يازغىلى تۇرسا بارغۇ، خېلى جىق ئىشنى قىلغان ئادەم ئاشۇ. يەنى بىز ئىش قىلمىدۇق، قولىمىزدىن ئىش كەلمىدى دەپ ئۆزىنى تۆۋەن كۆرۈۋاتقان ئادەم بار يا. ئاي، تۆۋەن كۆرۈۋاتقان ئادەمنىڭمۇ قولىدىن ئىش كېلىدۇ ئەسلى. ئۇنىڭدىن چوڭ ئىشلارمۇ كېلىدۇ. ئۆزىنى يېتەركى، ئۆزىنى ئاددىي سانىماي، مەن دېگەن ئاللا تائالا ئەزىز ياراتقان ئىنسان دەيدۇ. ئەمما ئەكسىچە نۇرغۇن ئىنسان، «ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەمە» دەپ ئاللا تائالا، «مەن ئىنسان بالىلىرىنى ئەزىز قىلدىم، ھۆرمەتلىك قىلدىم» دېسە، «ئى ئاللا، سەن ھۆرمەتلىك قىلغان خەق مەن ئەمەس، چەت ئەللىك ئۇ» دېگەنگە ئوخشاش ما ئېتىقادتا بولاپ ئايدا تۇرغانلىقىدا نۇرغۇن. ئاللا رازى بولسۇن. ئاخىرقى سوئالىم ئەمدى مۇشۇ ئىنسان قانداق قىلغاندا ئۆزىنىڭ قىممىتىنى ئۆزى بىلىدۇ؟ بۇ سوئالغا جاۋاب بەرسىلە. ئۆزىنىڭ قىممىتىنى ئۆزى بىلىش ئۈچۈن بىز ئاشۇ ئاللا تائالانىڭ نېمىتىنى ساناپ چىقىمىز ۋە ئۆزىمىزنىڭكى نۇرغۇن ئاشۇ تەرەپلىرىدىن، باشقىلاردىن يۇقىرى تەرەپلىرىمىزنى بىردىن بىر خاتىرىلەيمىز. مەسىلەن، نۇرغۇن ئىنسانلارنىڭكى، نۇرغۇن ئىنسانلار بىزدىن تۆۋەن تۇرۇشى مۇمكىن. مەسىلەن، مەيلى ئىلىمدە بولسۇن، ئىقتىسادتا بولسۇن، يۈرۈش-تۇرۇشتا بولسۇن، تەن سالامەتلىكتە بولسۇن، خاتىرجەملىكتە بولسۇن، ھەممە نەرسىدە. مەسىلەن، شۇنىڭغا قاراپ تۇرۇپ، ئۆزىمىزنىڭكى ھەقىقەتەن ئاللا تائالانىڭكى نۇرغۇن نېمەتلىرى بىزدە بولغانلىقىنى ۋە ئۆزىمىزنىڭكى بىر قىممەتلىك بىر ئىنسان ئىكەنلىكىنى، ئەڭ مۇھىمى، ئاللا تائالانىڭ بىزنى مۇشۇنداق ئىنسان، ئەقىللىق بىر ئىنسان قىلىپ، ئۇنىڭدىن ئىسلامدىن ئىبارەت ناھايىتى بىر ياخشى بىر گەۋھەرنى بىزگە ھەدىيە قىلغانلىقىنى، شۇنى بىلىپ، بىز ھەقىقەتەن ئاللانىڭكى ئەزىز بەندىلىرى ئىكەنمىز دەپ ئۆزىمىزنى بىلەلەيمىزدە. بۇمۇ شۇ تەپەككۇر قىلىش ۋە ئۆزىمىزدىن ھېساب ئېلىش ۋە قايتا-قايتا ئويلىنىش ئارقىلىق، نېمەتلەرنى ساناپ چىقىش ئارقىلىق ئاشۇنداق بىلىمىز ئەمدى. ئۆلىمالار دەيدۇ، مۇشۇ ھېلىقى ساناش مۇمكىن بولمايدىغان ئەڭ قىيىن بىر ماتېماتىكا، ئاللا تائالانىڭ نېمەتلىرىنى ساناپ چىقىش دەيدۇ. خۇددى ھېلىقى دېڭىزنىڭ دولقۇنلىرىنى ماتېماتىك ئۇسۇللار بىلەن سانىغىلى بولمىغاندەك، دېڭىزنىڭ بويىدىكى قۇملارنىڭ سانىنى ئالغىلى بولمىغاندەك، ئاللانىڭ نېمەتلىرىنى ساناپ بولغىلى بولمايدۇ. شۇ نېمەتلەرنىڭ بىزدىكى شۇ كاتتا نېمەتلەرنى تىنىقىمىزدىن تارتىپ پۈتۈن ئاشۇ ئۆزىمىزدىكى شۇ نېمەتلەرنى ساناپ تۈگەتكىلى بولمايدۇ. بىز شۇنىڭ ھەممىنى ئويلىغاندا بىز ھەقىقەتەن باي، ھەقىقەتەن قىممەتلىك بىز، ھەقىقەتەن قەدىرلىك بىز. مۇشۇ تەرەپتىن مۇنداق يولغا چىققان ۋاقىتتا ئۆزىمىزنىڭ قىممىتىنى بىلەلەيمىز-دە ئەمدى. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن، ئۆزىگە ئىشەنگەن، ئۆزىنىڭ قەدرىنى، قىممىتىنى تونۇغان ئىنسان، بۇنداق ئىنساننىڭ قولىدىن ئاباي دېگەندەك جىق ئىشلار كېلىدىكەن. ھەتتا ئۆزىنى بىلگەن، ئۆزىنى قەدىرلىيەلىگەن، ئۆزىنى چۈشەنگەن ئىنسان ۋەتىنىنىمۇ مۇستەقىل قىلالايدىكەن. ئۇ ئۆزىگە ئىشەنمەيۋاتسا، ئۆزىنىڭ كۈچىگە ئىشەنمەيۋاتسا، ئاللانىڭ بەرگەن نېمىتىنى تونۇمايۋاتسا، ئاباي دېگەندەك، باشقا چەت ئەللىككە چوقۇنۇپ، ئۆزىنى كەمسىتىدىغان ئەھۋال بولغان مىللەت، ئۇ ئورنىدىن تۇرالمايدىكەن، تەرەققىي قىلالمايدىكەن، ھەتتا مۇستەملىكىدە ياشاپ ئۆتۈپ كېتىدىكەن. بىزنى مۇستەملىكە قىلىپ بېسىۋالغانلىرى بىزدىن ئەقىل ۋە ياكى سالامەتلىك، تەن قۇرۇلۇش جەھەتتىن بىزدىن ئۈستۈن ئەمەس ئەمدى. چوقۇم مەن، ئاشۇ سەندە بار نەرسىنىڭ ھەممىسى مەندە ئارتۇقى بىلەن بار دەپ ئۆزۈڭگە ئىشەنچ قىلالىساڭ، دۆلىتىڭنىمۇ قۇرالايدىكەنسەن، مەزلۇم خەلقنىڭ زۇلۇمىدىن قۇتقۇزالايدىكەنسەن. بۇ پروگراممىمىزنىڭ ھەدىپىمۇ شۇ. ھەممەيلەن ئۆزىمىزگە ئىشىنىشنى، ئۆزىمىزنىڭكى قەدىر-قىممىتىمىزنى تونۇشنى بىلگەن ۋاقتىمىزدا، ھەر بىر ئىنساننىڭ قولىدىن ئاجايىپ ئىشلار ئوتتۇرىغا چىقىدىكەن. ئاللا رازى بولسۇن، بۇ پروگراممىمىزدىن قېرىنداشلىرىمىزنى تولۇق پايدىلىنىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كېيىنكى بۆلۈملەردە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير-خوش سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.